الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وبعد. قال النبي صلى الله عليه وسلم: في كل كبد رطبة أجر۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ ہر جاندار گوما شری و نیکی کنگا اجر و ثواب ہست۔ مرچی شمے خدمتا دبوج بارینگے و دبوج کنائینگے بابتا چیزے ہبر کنگ لوٹاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ من فطر صائما کان له مثل اجره غیر انه لا ينقص من اجر الصائم شیئا۔ واجہ بیان فرمائیں کہ ہر یک مردمے کہ دبوج بکنائینی، آئی واسطہ ہمینچو اجر و ثواب ہست کہ پہ روچگدار واسطہ ہست۔ روچگدار ثواب و اجر کم کنگ ہم نباں۔ چہ حدیث ءَ چہ معلوم بو کہ ہمینچو نیکی پہ روچگدار واسطہ لکگ بی، ہمینچو نیکی پہ دبوج وارینوک و کنائینوک واسطہ لکگ بی گوں۔ یقیناً اے یک عظیمیں اجر و بلاہیں ثواب و مزے۔ ہمے وڑا سلف صالح دبوج دیگ و ورگ وارینگ میدانا سک باز دیما بوتگ انت۔ سلفانی بابتا کہتیں، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہما آہی ایوکا دبوج نکو، اگاں دبوجی کو گڑا گوں گریب و مسکینانی گوما دبوجی کو گوں۔ تو چدا چہ معلوم بو کہ آہاں سک باز ورگ وارینگ و دبوج کنائینگ دوست بوتا۔ رمضان رحمتانی، بخششانی، مغفرتانی ماہیں، ما شما دیما بکنزیں، وتی نیکیاں گیش بکنیں۔ اگاں یکے کرا ہچ نے، نا و آپ گوما گوں روچگ داراں دبوج بدنت، بوت کنت آسا چہ نجات رسگ سبب جوڑ ببیت۔ بوت کنت ہمے نا و آپ آہی مغفرت سبب جوڑ بباں۔ اللہ تعالی یک مردمے بخشت و معاف کو کہ آہی یک تنگیں کچکے آپ دات و سیل لاپی کو۔ اے مسلمان، ترا چون معاف نکن کہ تو آہی تنگیں بندے آپ و تام کنے؟ دبوج دیگ ء و نان وارینگ ء بلاہیں فضیلتے۔ ہمے وڑا من تو کہ دبوج کنیں، چہ وتی دبوج ء چیزے تشے تشے پہ وتی ہمساہگاں رہ بدیں، اشی ء توکا ہم بلاہیں ثوابے و اجرے ہست۔ سنتیں ہم۔ ہمے وڑا من تو کہ یک مردمے کرا دبوج کنیں، دبوج وریں تو آئی واسطہ نیکیں دعا بکنیں، ہنچو کہ حدیث ء ثابت ایں، اللہم بارک فیما رزقتہم واغفر لہم وارحمہم۔ اے دعایا بلوٹیں فراہاں کہ یا اللہ آہانی رزقانی تہا برکت و مان بکن، آہانی بخشش و مغفرتا بکن و آہانی سرا رحم بکن۔